ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتە، سىياسىي ۋەزىيەتتە 4-ئاينىڭ 6-كۈنى ئەتراپىدا، مەسىلەن، ۋيېتنامنىڭ بىر پاراخوتىنى جەنۇبىي تاقىم ئارالۋادا جۇڭگو چۆكتۈرۈۋەتكەندىن كېيىن، تۈنۈگۈنلەتەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى باياناتچىسى ئورتاگوس، ئامېرىكا بۇ ئىشقا جىددىي كۆڭۈل بۆلىدۇ، دەپ كۆرسەتتى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى ۋەزىيەتكە ئالاقىدار، مەسىلەن، ۋىرۇس ئاپىتى ئامېرىكىدا ۋە دۇنيادا قانداق يۈز بېرىۋاتىدۇ؟ بۇ توغرىدا خەۋەرلەرنى ۋەتەنداشلارغا يەتكۈزىمىز. بۈگۈنكى CNNنىڭ خەۋىرى 4-ئاينىڭ 8-كۈنىدە دۇنيادا يۇقۇملانغانلار 1 مىليون 432 مىڭ 577 نەپەر. كېسەلگە مۇناسىۋەتلىك ۋاپات بولغانلار 82 مىڭ 195 نەپەر. ئامېرىكا قوشما شتاتلىرىدا يۇقۇملانغانلار 399 مىڭ 929 نەپەر. كېسەلگە مۇناسىۋەتلىك ۋاپات بولغانلار 12 مىڭ 911 نەپەر. CNN ئىسىملىك تېلېۋىزىيە ئەتىگەن سائەت 7دىن 11 مىنۇت ئۆتكەندە بەرگەن خەۋەر، ۋەتەنداشلار. بىز ئۇلارنىڭ دۇنيا خەلقىنى، ئامېرىكا خەلقىنى، ئۇيغۇرلارنى ئۆز پاناھىدا ساقلىشىنى ئۈمىد قىلىمىز. تىلەيمىز ئاللادىن، ۋەتەنداشلار. ئىنسان چارىسىز. بۇنداق ئىشلارنىڭ ئالدىدا ئىنسان چارىسىز، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز مۇنداق. بۇ لېكسىيەنىڭ مەزمۇنى ئەسلى ئامېرىكىنىڭ ئىچكى قىسمىدىكى ئىشلاركەن. بولۇپمۇ بۇ سۆز بىز سىلەرگە داۋاملىق تونۇشتۇرۇپ كېلىۋاتقان ستىۋ باننون، ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستىۋ باننوننىڭ ئاغزىدىن چىققان ئىكەن ياكى شۇنىڭ تىلى بىلەن سۆزلەنگەن ئىكەن. بىز بۈگۈن ۋەتەنداشلارغا بۇ تەرجىمە قىلىنغان، خىتاي تىلىغا تەرجىمە قىلىنغاندىن كېيىن، بىز مۇشۇ لېكسىيەنى ۋەتەنداشلارغا سۆزلەشنى قارار قىلدۇق، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق: مەنپەئەت ئۈچۈن يۈكۈنۈپ ئولتۇرۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاپىنىنى يالىغانلىقى ئۈچۈن ستىۋ باننون جۇڭگو خەلقىنىڭ قەدىناس دوستىنى قاتتىق تەنقىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 7-كۈنى جۇڭگوغا نازارەت تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستىۋ باننون يېقىندا تور فىلىم پروگراممىسىدا ناھايىتى ئۆتكۈر سۆز-ئىبارىلەرنى ئىشلىتىپ، ئامېرىكىنىڭ سابىق دۆلەت ئىشلار كاتىپى خېنرى كىسسىنگېرنى قاتتىق تەنقىد قىلىپ، ئۆتكەن 50 يىل مابەينىدە خېنرى كىسسىنگېر باشچىلىقىدىكى سىياسەت سەھنىسى سەرخىللىرى ۋە ۋول كوچىسى گۇرۇھى مەنپەئەت ئۈچۈن يۈكۈنۈپ ئولتۇرۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاپىنىنى يالىدى، دەپ پاش قىلدى. ستىۋ باننون مۇنداق كۆرسەتتى: خېنرى كىسسىنگېردىن باشلاپ، ئارقىدىنلا تەدرىجىي ھالدا مۇناسىۋەتلىك ھەقىقىي قىياپەتنى پاش قىلىمەن، دەپ بىلدۈردى. ستىۋ باننون بىۋاسىتە ۋە قاتتىق تەنقىد قىلىپ مۇنداق كۆرسەتتى: خېنرى كىسسىنگېر ئەپەندى، سېنىڭ نېمە ئەركىن دۇنيانىڭ يېڭى تەرتىپى دەيدىغانلىرىڭنى ئەمدى ئاڭلىغۇم يوق. بىز تۈنۈگۈن مۇھاكىمىدە قىسقا خەۋەرلەردە شۇنداق دېگەن ئىدۇق، سابىق دۆلەت ئىشلار كاتىپى خېنرى كىسسىنگېر مۇشۇ كۈندىن باشلاپ، يەنى ۋىرۇس ئاپىتى دۇنياغا كېڭەيگەن كۈنلەردىن باشلاپ، دۇنيانىڭ يېڭى تەرتىپىدە ئۆزگىرىش، كونا تەرتىپىدە ئۆزگىرىش بولىدۇ دېدى دېگەن ئىدۇق. بۈگۈن بۇنىڭغا جاۋابەن ستىۋ باننوننىڭ تېلېۋىزىيە تور پروگراممىسىدا سۆزلىگەن سۆزى ھازىر مەن سىلەرگە يەتكۈزۈۋاتقان لېكسىيە. بۇ يەردە نېمە دەيدۇ؟ ستىۋ باننون بىۋاسىتە ۋە قاتتىق تەنقىد قىلىپ مۇنداق كۆرسەتتى: «ھېنرى كىسسىنگېر ئەپەندى، سېنىڭ نېمە ئۇ ئەركىن دۇنيانىڭ يېڭى تەرتىپى دەيدىغانلىرىڭنى ئەمدى ئاڭلىغۇم يوق. سەن جىنايەتچى. ۋيېتنام ئۇرۇشىدا ئوت زەمبىرەكلەر ئىچىدە سېنىڭ ئىككى قولۇڭ قانغا بويالغان. سەن باشلىنىش بىلەنلا جۇڭگو كومپارتىيەسىگە گۇماشتا بولۇپ كەلدىڭ. شۇنداق بولۇپلا قالماي، سەن يەنە جۇڭگو كومپارتىيەسى تەرەپتىن قان تېمىپ تۇرىدىغان پۇلغا ئېرىشتىڭ. جۇڭگو كومپارتىيەسى بىر نەچچە ئون يىللاردىن بېرى ساڭا پۇل بېرىپ كەلدى. بۇ ئىشلارنىڭ ھەممىسى يېقىندا پاش بولىدۇ. بۇ ئىشلارنىڭ ھەممىسى يېقىندا پاش بولىدۇ. پۈتۈن دۇنيا سىلەرنى سوت قىلىدۇ. سىلەر ئالۋاستىغا ئوخشاش ئەيىبلىك. بەلكى ئالۋاستىدىنمۇ يامان. سىلەر شۇنى بىلىسىلەركى، جۇڭگو كومپارتىيەسى پالۇن گۇڭپىسى تەشكىلاتىغا زىيانكەشلىك قىلدى. تىرىك تۇرغۇزۇپ، ئىچكى ئەزالارنى كېسىپ ئالدى. سىلەر بىلىسىلەر، جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرلارغا سىياسىي زىيانكەشلىك قىلدى. دالاي لاماغا زىيانكەشلىك قىلدى ۋە تىبەت دىنىغا زىيانكەشلىك قىلدى. كاتولىك دىنى، خىرىستىيان دىنىغا زىيانكەشلىك قىلدى. سىلەر ھەم تيەنئەنمېن ۋەقەسىنى بىلىسىلەر. ستىۋ باننون مۇنداق كۆرسەتتى: بۇلارغا ئىنتايىن ئېنىقكى، جۇڭگونىڭ زورىۋان ھاكىمىيىتى ئاستىدا ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان كىشىلەرنىڭ جاپا-مۇشەققەتلىرىنى بىلىسىلەر. لېكىن سىلەر يەنىلا جۇڭگو مۇستەبىت ھاكىمىيىتىگە تىز پۈكتۈڭلار. ئىككى قولۇڭلار قىزىل قان بىلەن بويالدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەندىشىم.